وكذلك مكنا ليوسف في الأرض يتبوأ منها حيث يشاء نصيب برحمتنا من نشاء ولا نضيع أجر المحسنين۔ و ہمے پیما ما یوسف ءَ زورآوری دات ماں ملک ءِ تہا کہ اے ملک ءِ تہا ہر جاگہ کہ بلوٹیت جاگہ بکنت۔ ما رسینیں وتی رحمتاں پہ ہر کسا کہ بلوٹیں۔ و ما گار نہ کنیں نیکوکارانی مزاں۔ ولأجر الآخرة خير للذين آمنوا وكانوا يتقون۔ و آخرت ءِ مز الما جوانتر انت پہ مومنانی واسطہ و ہماہانی کہ پرہیزگار بیتگ انت۔